اسلام عليڪم دوستو ڪيئن آهيو اميد ڪريان پيو سڀ دوست ٺيڪ هوندو ۽ خيريت سان هوندو جيئن ته هزار زندگي ڊرامي جي اچڻ واري قسط ۾ ڇا ٿيڻ وارو آهي اهو اڄ هن وڊيو ۾ توهان دوستن کي ٻڌائڻ وارو آهيان جيئن ته ڇا ميرا ۽ ربن پاڻ ۾ هڪ ٿي سگهندا يا نه ۽ ڇا اوٺي کي به رئيس غفار خان پنهنجي قيد ۾ مطلب ان کي اتان اغوا ڪري مطلب کڻي ايندا يا نه هن وڊيو ۾ ان کان ٻڌائڻ وارو آهيان ان کان پهريان منهنجي گذارش آهي ته جيڪڏهن اسان جي چينل کي سبسڪرائب نه ڪيو اٿو سبسڪرائب ڪندا ۽ لائڪ ڪندا ۽ ڪمينٽ ڪندا ۽ شيئر ڪرڻ نه وساريندا ان سان گڏو گڏ چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جو بٽڻ کي ڪلڪ ڪري نوٽيفڪيشن آل ڪندا جيئن اچڻ واري هر وڊيو سڀ کان پهريان توهان تڪ پهچي سگهي. وڌيڪ توهان جو ٽائيم نه پيا وٺون ويڊيو کي ڪيون ٿا اسٽارٽ اڄ جي کي جيئن ته توهان دوستن کي ٻڌائيندو هلان ته جيئن ته شاني بيگم ۽ ان جي ماء ان کي ميران کي زهر ڏنو آهي مطلب اتان اها بچي ويندي يا نه ان جي انهن جي چانهه ۾ زهر وڌل اها چانهه پي ويندي يا نه هن ويڊيو ۾ ٻڌائڻ وارو آهيان جيئن ته توهان دوستن کي ٻڌائيندو هلان ته اها چانهه به ضرور پي ويندي ۽ اها بيهوش ٿي اسپتال به ويندي ۽ اتان اها ضرور بچي ايندي جيئن ته اوهين دوستن کي ٻڌائيندو هلان ته جلد کان جلد هاڻي ميران ۽ ربن جا ڏينهن ختم ٿي ويا جدائي جا ۽ جيئن زار جيئن ٺيڪ ٿيندي ۽ ربن وارن جي گهر ويندي ۽ تمام جلد اوهين دوستن کي ڏسڻ وٽان ملندو ۽ راڻي ۽ ربن جي شادي ضرور توهان کي گڏ ملندي ڏسڻ وٽان ۽ هاڻي اوٺي جا به ڏينهن ختم ٿي ويا جيئن ته اوٺي کي جلد کان جلد رئيس غفار خان پنهنجي قبضي ۾ ڪندو ۽ ان کي به اغوا ڪرائيندو جلد کان جلد. ربن ۽ راڻي جي هٿان. هي هيو اڄ جو ويڊيو جيڪڏهن پسند آيو هجي ته لائيڪ ڪندا ۽ ڪمينٽ ڪندا ۽ شيئر ڪندا ان سان گڏو گڏ سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ کي ڪلڪ ڪري نوٽيفڪيشن آل ڪندا جيئن اچڻ واري هر ويڊيو سڀ کان پهريان توهان تڪ پهچي سگهي.